اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. کریم اللہ زمانہ طول دا حاضری قبول کی یا اللہ دا حاضرین دا ناس تا قبول کی یا اللہ زمانہ طول دا گیگی و لپی یا اللہ دا خفل رضانا لکی خدایا من طول نرزاش خدایا یا اللہ من طول نرزاش اللہ زمانہ طول حاضری قبول کی یا اللہ حاضرین کی سمر بیماران دے اللہ دا طول شفائی کامل نصیب کی یا اللہ مالونو جاننو عمرنو اولادنو کی برکت ورواچه یا اللہ در طول پزرونو تعالیم لی خدایا در زڑپ دی علی بابو کی سی شرعی حاجات نکلی لی اللہ غر طول حاجتو نولا پورا کی خدایا ایر حاجتو نئی دسی دی چه ممتی نشی ویلے یا اللہ تا تیوائی خدایا تب عالم لی خدایا زمونگا غپڑ گناہونا معاف صرف تا معلوم دی بندیانو تندی معلوم خدایا سنچنینن بندیانو نا پڑکڑی خدایا دا سی پڑی معاف کے خدایا دا سی پڑی معاف کے خدایا زمون مخکلی و رستنی و غٹ و وارا پڑ و خارا ٹول گناہونا معاف. اللہم بدل سیئاتنا بالحسنات اللہ زمون گناہونا پنیکو بگر خدایا زمون کر رب بالرب نشتا خدایا انت مولانا لا مولا لنا انت مولانا لا مولا لنا ارحم علینا ارحم علینا ارحم علینا خدایا من طولو نرزاش یا اللہ دا دیر طولو بچی دا قرآن حافظان کے خدایا دیر طولو بندی دا خوشحالی راولی خدایا دا طولی مہندی دا علماء مہندی کی خدایا دا مدرسہ قبول کی اللہ استاذانی قبول کی اللہ طلبائی قبول کی یا اللہ دا طولو بیماران و شفائی کامل نصیب کی گلاب خانہ جسے دلی والدہ وفات تا اللہ مغفرت کاملی نصیب اللہ دا طول مردگان مغفرت کاملی نصیب یا اللہ منبانی دا خیر او دا رحمت باران رو اللہ منبانی دا خیر او دا رحمت باران رو اللہ مندول دا رضاش اللہ رضاش یا اللہ حاضرین قبول کی خدا یا اللہ قبول ہے یا اللہ قبول ہے یا اللہ دا ناس تی میدان محشر کی پکار کے خدا چل عمل نابی دلیکو تولی کی خدای پدیم تلی درنی کی خدا پدیم تلی دلیزان درنی کی تلی دلیکو درنی کی خدایا بمدول خدایا حرمینو کی یوزے کی خدای جنت کی یوزے کی یا اللہ دا پا علماء میم کی خدایا دا علماء پا سب کی ودرے پا میدان یا اللہ منگ انبیاء سر ودرے خدایا سخ میدان میں خدایا منگ نبی علیہ السلام سنگ کی ودرے خدایا خدایا منگا یا اللہ دا پیغمبر سن کی مود رہے خدایا دا علماء صرف یوزے خدایا اگی مقبرک دفن کی چکم کے حافظان و علماء دفنی خدایا دا علماء صرف حشر و مدرسی چکم محتمن سے غدا پارا دعاو کہ اللہ نیکا ملا صالح نارینا اولاد نصیب خدایا دا طولو بھی اولاد ورکی خدایا دا اولاد دیرہ دا زڑک میوانا خدایا دا میوئی نصیب خدایا خلق پی پیغور کی خدایا نیک اولاد نصیب کی خدایا دا میوئی نصیب کی خدایا دا طولو بھی اولاد نصیب خدایا جیدہ چاچی حافظان و عالمانی کی خدایا پکڑائی وقت پسر کی خدایا دا طول کج بچی دا قرآن حافظان کی خدایا اللہم صلی علی سیدنا محمد وعلا آلہ وبارک وسلم.